ناس لاجل الخوة قدمت ارواحها وقالت خلي تروح فدا، واليوم طالع اردد بكل سخت الاجيال والعدا. يا شبح الدرعاوي تطلع تدز ضلعي، والله غير اليوم غير اقطع بزاز اختك ندى. ها ابويا شيء اكيد ما يكون قاط المايك، صقار الكبير الازهر السور النسخة الاصلية. اقول يا شبح الدرعاوي صاير لك صوت ونبره، اخو بلات العير اليوم غير اشغل ارجيله على بناتك يا درعاوي ابزازهن الجمرة. الله شاهد يا شبح الدرعاوي المزله جبتها لاختك يعني لهديك الدقره، ويا شبح الدرعاوي لسوي مسرح وباحي واختك ممثلة ولك اول تذكره. وبدك تسمح لي اليوم اشرب اختك الخمرة، اختك تغريني وعلى عيال القحبه تعرى. ها يا رب موتاك طبعا شيء اكيد يا بعد روحي، حاشا الضلوع والخوان. الاخو القحبه خواتك اليوم يا شبح الدرعاوي يا زب صار عبادات، لا يعرف اهلك مو مصدق انقلع واسال كل السيدات. خل قحبه خواتك مصر زب وترجون لانيكم، بس انا زب متعود عليك الامهات. خل قحبه تنكر انك ابن متعب انكر خانات، لك العارف اهلك كل مشبك ازالات. هاي لك اسعد من بلعت العيار يا شبح الدرعاوي، شهد اني نايك فتح لكم ونايك الجواكر وبلات العار. اختك تمزب وامك تجاكر، لك العارف اهلك اختك اكلته فكرت السكاكر. اعرف اهلك شو انك مصعدة، اصعد اخو القحبة. اطفال حدث، انا اليوم طالع وشايل زب وخارطب اخت اللي تحسبوه عندكم كبير. خل قحبة شبح من شهرين منصتك على عير، صارت جيت تترجاني وقلبت قدامي صغير. لك ابن بلعت العير قل لي صار بيك عزم تصمد قدامي وفيك خير. عارف اهلك ولا لساتك تدور شهرة وعلى عيري ناوي اسمك ترفع وتصير من المعروفين، من المعروفين تصير طبعا. لكن عارف اهلك شو انك عجيب تدور المدلة. اخو قحبة ابن القحبة 24 ساعة ما رديته نفس المستوى. اختك معبرة يلا ابويا شيء اكيد مايكو على المايك، سجارة الزلمة ازهر السور النسخة الاصلية. يلا مفاريخ العارف اهلكم.